ویڈیو وغیرہ بݨے، لیکن کوئی چس نہیں آندی پئی، ٹھیک ہے نا۔ اساں اتھ کن کھایا ݙیکھݨا ہے، آئے کھڑے ہیں تماشا بݨے کھڑے، یار کوئی توکی بݨدے۔ اگر ہیں ویڈیو توں بعد اے ویڈیو ٻئی نہ آئی تاں ول ہݨ ول میں ٻیا کم کریساں، میں تہاکوں بندر ہی آہدا پیا، ٹھیک ہے نا۔ امید ہے کہ میں کوئی ویڈیو آسی، اگر نہ آئی تاں ول کوئی کم ہور تھیسی ہور، تہاکوں میں آہدا پیا ول کوئی کم ہور تھیسی جیندے نال کم ٻہوں خراب۔ السلام علیکم، میں ہاں محمد راشد، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل ماہی ولاگ۔ اڄ دی ویڈیو سٹارٹ کرینا، امید کرینا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، اللہ دے کرم نال تے فضل نال الحمدللہ اساں ٹھیک ٹھاک ہیں۔ اللہ سائیں ہر کہیں کوں خوش، ہسدا تے وسدا آباد رکھے۔ ہیں دعا دے نال ویڈیو دا آغاز کرینے۔ ویڈیو شروع کرݨ کن میری ہک چھوٹی جہی عرض ہوندی ہے کہ ساݙے چینل کوں سبسکرائب کریسو تے ویڈیو کوں لائک کریسو، کمنٹ کریسو تے شیئر کریسو۔ سویر سویر the time ہے تے ݙیہدے پئے وے کہ چاہ وغیرہ میں چا تے پیندا کھڑاں چھاں تے۔ جئیں جئیں چاہ پیوݨی ہے تے او کمنٹ میرے کوں لازمی ݙسیسی۔ سویرے سویرے چاہ پیوݨ دا مزہ ہی الگ ہے۔ اڄ دا ولاگ سٹارٹ کرینے تے اڄ دا جیڑھا ولاگ ہے او زبردست ہے، ٻٹا کوٹ تھیوݨ والا ہے۔ سویرے سویرے، جیویں سویرے سویرے جیڑھا موسم ہے زبردست تھیا کھڑے، ہوں حساب نال ول چاہ پیوݨ دا مزہ ہی کجھ ہور آندے۔ میں تاں چس چیندا کھڑاں تے تساں میرے کوں ݙسیسو کہ ویوراں چوں کیڑھا کیڑھا چاہ پسند کریندے۔ ڄلدے پئے ہیں، جوار وغیرہ کپینے تے جوار وغیرہ ٹائم ڈھائݨ the time تھیا کھڑے اڄ۔ تے جوار وغیرہ کپینے، جوار وغیرہ کپ تے ول ڈھائݨاں کوں جیڑھے سٹینے۔ جوار وغیرہ فائنلی میں کپ کیتے تے جوار وغیرہ کپ تے کٹھی کری تے ہݨ ایکوں چیندے پئے، چا تے ڄلدے پئے، ویندے پئے مشین دے اتے، ہک مشین تے رکھینے تے مشین تے ٹوک تے ول ٹوکا ٹوک تے ول ڈھانڈے کوں سٹیسوں تے ڈھانڈے وغیرہ بعد انہاں کوں چارہ وغیرہ سٹینے، ڄلدے پئے ہݨ گھر۔ جوار وغیرہ کپ تے مشین تے رکھ ݙتی ہے تے انہاں کوں جانوراں کوں ٹوکا ٹوک تے او سٹ ݙتے تے ہݨ ڄلدے پئے ہیں واڑا اچ پکی دے پار ڄلدے پئے، گھاہ وغیرہ سیکنڈ ٹائم تاں او چینے تے ول جیڑھا نا او ٹوک تے رکھ ݙیسوں، ول او ول جیڑھا نا ول کل فرسٹ ٹائم کم آسی۔ پہلے دی نسبت ہݨ جیڑھا نا واڑاں گھاہ ٻہوں گھٹ تھی ڳئے تے گھاہ اتنی او کائنی، جیندی شدت پہلے تیز ہئی تے ہݨ بڑا نارمل تے چھوٹا چھوٹا گھاہ ہے پیا۔ اپݨا گھاہ تے چٹی چٹی پھٹی نظر آندی کھڑی، ساری کپاہ لڳی کھڑی۔ جانوراں کوں گھاہ وغیرہ ٹوکا جیڑھا ٹوک تے سٹ ݙتا تے ہݨ پئے کھانن۔ تے انہاں کوں پاݨی وغیرہ، ہاں، گھاہ کھا ڳئن تے انہاں کوں پاݨی وغیرہ پلینے تے پاݨی وغیرہ پلا تے ول ڄلدے ہیں پاݨی بھرݨ۔ کم شم اپݨا اساں اتھوں والا فائنل تھوڑا جیہا رہندا پیا، کر گھندے، ول ڄلدے پئے ہیں پاݨی بھرݨ۔ ڄلدے پاݨی بھرینے تے ول واپسی آ تے ول ٻئے جیڑھے کم ہوسن او وی کریسوں تے ویڈیو ایڈیٹنگ وغیرہ کرݨی ہے تے اوکوں اپلوڈ تے لاوݨی ہے۔ چلو اے سلا۔ اے پئے سارے جانور گھاہ کھاندے کھڑن۔ اے پاݨی تے آئی کھڑی ہے، پاݨی پیوݨ the time تھیا کھڑے۔ تے اتھوں ڳاں وغیرہ ݙوہ کیتی تے ہݨ وچھا جیڑھا نا او کھیر وغیرہ پیندا پئے۔ کم شم میں اپݨا مکا تے میں ہݨ کپیاں وغیرہ چا تے ویندا پیاں پاݨی بھرݨ۔ تے پاݨی تھی ڳئے ختم، ڄلدے پئے پاݨی بھرینے۔ تے ول واپسی آ جیڑھا نا ویڈیو وغیرہ ایڈیٹنگ کرݨی ہے، ایڈیٹنگ کریسوں تے اپلوڈ تے لاوݨی ہے۔ ڄلدے پئے پہلے پاݨی بھرینے تے ول ٻئے کم جیڑھے تھیوݨ والا تے کریسوں۔ واہی نہیں، پاݨی بھرا۔ آؤ آپ۔ طبیعت ٹھیک ہے؟ سیٹ ہے نا؟ کوئی بس نہیں ہے؟ چلو ٹھیک ہے، مہربانی۔ پاݨی وغیرہ بھر کے تے ہݨ ڄلدے پئے گھر، گھر ڄلدے ویڈیو وغیرہ ایڈیٹنگ کرنی، اوکوں ایڈیٹنگ کرنی تے ویڈیو اپلوڈنگ کراݨی ہے۔ ویڈیو وغیرہ بݨے لیکن کوئی چس نہیں آندی پئی، ٹھیک ہے نا؟ اساں اتھ کن کھایا ݙیکھݨا ہے، آئے کھڑے ہیں تماشا بݨے کھڑے۔ یار کوئی توکی بݨدے، نہ کوئی لائک ہے، نہ کوئی ویوز ہے۔ اے تماشا کھایا ݙیکھݨا ہے ایندے تے، نہیں کرنی تے دفع کر پراں۔ اڄ توں بعد اے کم ہی نہیں سے کریندے، تماشا بݨا کھڑے۔ یار کوئی مہربانی کیتی کرو، ٹھیک ہے نا؟ تے تہاݙے کوئی نہ کوئی ویڈیو کوئی ویوز ہونے، نہ کوئی لائک ہونے، ایک طریقہ ہے۔ میں کھایا ݙیکھݨا آیا کھڑا اتھ کن، تماشا ہے۔ اے کوئی نہ ویڈیو تے کوئی ویوز ہی نہیں آندا۔ بݨا بݨا تے کوئی یار ہک چنڳی ڳالھ کائنی، ٹھیک ہے نا؟ کھایا ݙیکھݨا ہے میں اتھ کن، میں ول ول ایہو آکھساں، تماشا بݨائی کھڑے وے تساں، نہ ویڈیو کو نہ کوئی ویوز ہونے، نہ کوئی تماشا ہے، اے کوئی تماشا بݨا کھڑے۔ میں مکالا ملݨا ہے، جخ مارݨ آیا کھڑا اتھ کن، نہ کوئی ویڈیو کوئی لائک ہے، نہ کوئی ویوز آندا پئے، 1 گھنٹے دے وچ ہک ویوز آندے۔ تماشا ہی ݙیکھ یار، کوئی تو ہائی توکی نہیں بݨدا ایں ڳالھ دا نا۔ مہربانی کرو، مہربانی کرو۔ ٻیا ہݨ تک میں کیا آکھاں؟ تے میں باقی کجھ ہی نہیں آہدا، ٹھیک ہے نا؟ اے یار، اے تہاݙی مہربانی کیتی کرو، ٹھیک ہے نا؟ تے جخ مارݨ میں کائنی آیا کھڑا۔ تے مہربانی کریسو، تے ویڈیو کوں لائک کریسو، تے کمنٹ کریسو، تے شیئر کریسو۔ تے اگر ایں ویڈیو توں بعد اے ویڈیو ٻئی نہ آئی، تے ول ہݨ ول میں ٻیا کم کریساں، میں تہاکوں بندر ہی آہدا پیا، ٹھیک ہے نا؟ امید ہے کہ میں کوئی ویڈیو آسی، اگر نہ آئی تاں ول کوئی کم ہور تھیسی ہور۔ تہاکوں میں آہدا پیا ول کوئی کم ہور تھیسی جیندے نال کم ٻہوں خراب تھیسی۔ بس میں ٻیا کجھ ہی نہیں آہدا۔ طریقہ یار۔ کم شم اساں اپݨا فائنل کر گھدے تے ویڈیو ایڈیٹنگ کرنی ہے، ایڈیٹنگ وغیرہ کر تے اپلوڈنگ تے لا ݙتی ہے۔ تے ویڈیو اپلوڈ تھیندی پئی تے میں اپݨا کم شم بالکل ہݨ فائنل کر چکا ہاں۔ تے معذرت دے نال ہیں ویڈیو دا کرینے اینڈ۔ تے اللہ سائیں ہر کہیں کوں خوش ہسدا وسدا آباد رکھے۔ تے ول ملدے ہیں اڳلی ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔